قابلتات حدا معلتي أبتي أبز حجوان كفالنا ينابال زلو لنبين استبهال نكسنت نزع علم نقول لك زي صغيرة هتسان تولده سمو سيدارتا ختما يبال تانيحو جنب علم بودها مالت تنقوح زبل سم توابو سدارتا خبطم مرحتي قبيلة شاكياز نبرو أديو نقست ميان أبو نقص سودانان تولده أبتاس تولده اللهم موت حدا زي نبور نقر تفتره أديو نقست ميان نعوق تولدن كلا أبازي صبو منا في الشهد وإلا نبرت نتهزانا بإدام سحزتو وتم أفكوا بياز نبرو عمباباتات عمبابون وتم أقرابون نخبرو سقدون إتا قاتامي إتهزان ترهزان كم زي كونه زمسكرة قاتام نبره هزان سدارتا أزي صبو كمور حزن صوارا قز نبرو خويني توليدو أبتاس تولد الله زي حدا نبي تزولد هزان وينغوس ويدما نعلم سلام زمس الله منفساو ممهر كم زخون تنبه انتونا تنغوس ودو منفساو ممهر كخون ايداليون لكعكم او حيال نغوس كخون ايداليون نبره نزن مخان دما نغوس سدادانا نسدارتا بتبيت منغست عاصيو بموچوت كم زخبب غبرو تزبلص تمرتي بلوص كداونتن كل زداليون نغر غبرلو اتبيت تمرتي بازي بلوص جرادين اغلغلتن ازناغاتن استملاينير سدارتا دما نزخلو الناس سماغرا عبي ابو سدارتا نتنا يدق عالم تزيريو نتدرقون نتي وات كردو يكلني يلي حسب نبره نزن تزيفليتو دما نغوس كون كدلي يزو بالحساب نبره سدارتان عبي مسمصه اتزنبرو صباقن صحابنتن تفلاتنا هونه مصه بزحد دما ادنقو كله تحدث بزدليو نجر كله نبره هبتي متشوت معازوتن زفتو وسدرا بيتن انتونه كل غزي اوشتو زغونه زغودلو نجر زلو خويني سمعو نبره حدا علت سدارتا هنتينت حدرو نبو دما كمنا دقت بيت منغست وصي خزاو زخل انت خوينو حتتو امو داتا ابو كانت تولاوله صنيحو جن ندغ وصيو نتزلو عالم كريون تداخيلو ابت بيت منغست ينبر مهلاو حساب كندي عدلنجا هم زخونه كردويو بالحسبه بزد ما سدارتا غعزو بمجمار دحرت منادق نايت بيت منغستي انتاي كوني هلو زبل كتر هنتينت حيزو تبغسه انتقونه تبت على زرايو نجر نيوتو ملو صغيره نجر ينيرو ابغدنا تاتا ختما زور كبل دحر مجمارو قدم حجري يوم زي فلت نجرات كره جمره اتا مجمره زرايا نجر شماغله سباي قسيلو مزدخه مغصون استچماده قربتون كغواز نبرت